مسلمانان ہمیشہ دل کی ترقی پہنچ رکھے گا. سبحان اللہ. مسلمانان ہمیشہ دل کی ترقی پہنچ رکھے گا. متا کئی نوٹ کہیں ویلے عبارت کرنی پی جائے اور صدا تکلیم بستر تے بہوز ہو کے ستا کر متا خواب وچ مدینے دی زیارت کرنی پی جائے متا خواب وچ مدینے دی زیارت کرنی پی جائے. موزے سامعین تہاڈا بڑا ذوق ہے کہ ماسٹر صاحب نے تسیں بڑا اچھے انداز نال سماعت کیتا ہے. انہاں نے بڑا خوبصورت کلام پڑھیا ہے اور یہی نظام ہونا چاہیے. معیار سماعت کا اسی طرح ہونا چاہیے. اچھے پڑھنے والے دوست تشریف فرمائے. میں بس حاضری کریم کائنات کی بارگاہ چ پیش کرنا. نعت تو بڑا مشکل کام ہے. محبوب دی نعت خدا پڑھتا ہے کس منہ نال نعت سناواں. کرائی طرح نال کرو لیاں میں تا نا سرکار دا چاواں. حسان حسینی شاہ دلی جائے کتھوں تابش لفظ لیاواں. دل آدھا ہے وانگ بلال دے میں چلو منگتے ہیں وچ آ جاواں. اس واسطے اے اس لسٹ وچ نام آ جائے. حاضری پیش کرنے ایک دفعہ محبت نال درود پاک دا نذرانہ پیش فرماؤ. کوئی زبان خاموش نہ رہے مل کے بڑی مہربانی. پڑھو الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلیٰ آلک و اصحابک یا سیدی یا حبیب اللہ. الصلاۃ والسلام علیک یا سیدی یا رحمت للعالمین وعلیٰ آلک و اصحابک یا سیدی یا خاتم النبیین. یہ محفل محبت والی ہے. اکثر یہ ہوتا ہے محفل کیولا ماسٹر صاحب بندے سنتے بیٹھے ہوتے ہیں صرف اس واسطے بھائی کوئی غلطی کرے تو میں وہ نوٹ کر رہا ہوں. یہ محفل محبت والی ہوتی ہے. قائد وچ کوشش کیتی کرو کہ محبت نال سماعت کر لے تاکہ روح نو غذا مل جائے. آؤ میں کریم دی بارگاہ حاضری پیش کرنا. ایک رباعی تو آغاز کر رہے ہیں. سارے بولو سارے بولو. سرکار
سرکار کیا کیا بات کیا بات شعر سنا شعر میری سوچ مطابق گل اصل تو بھول دیرا گل اصل محمد دا ہاتھ اچھا کر کے بولنا
سننا ذرا اللہ محبت چپ چپ بے بس رہتا